قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. وقال النبي صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا ہر وہد نیکیں کارانی سعی و توفیق نصیب فرمائنات۔ عزیزان گرامی، مروچی منی دلا گوشت کہ اصحاب کہف واقعہ شمئے دیما بیان کنیں۔ تو یک باز اہمیں موضوعی، قرآن باقاعدہ اشی یک سورتی، سورۃ الکہف۔ سورۃ الکہف لب لباب، یعنی مین مقصد، آئی مین جو پوائنٹ ہمیشی، حالات ہرچ وڑا خراب ببا، شرک و کفر اور طاقت و ظلم و زورانی دور ببیت، لیکن ترارا وتی ایمان یلہ دیگی نہ انت، ترارا وتی دین یلہ دیگی نہ انت۔ یقین بکن کہ باز ایمان افروزیں واقعہ۔ قرآن توکا بازیں جو واقعات ہستاں، ہمیں واسطہ انت کہ منا و ترا وقفاً فوقفاً، بری بری سنائینگ ببا، ما شما بواناں، بسمجھاں، تاکہ مئے گو شمئے زندگی توکا آئی اثر بیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ ساری حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دور گپے، یعنی کہ واجہ نبوت جو دور انت، یعنی ہما ٹیما کہ دین نصارا بوتا، ہما دور گپ انت۔ یک بادشاہی سکیں بلائیں ظالمی ات، یعنی بت پرستی ات، اشی قومارا مجبور کتگ ات کہ حضرت عیسیٰ دین سرا مبت۔ شمارا درسانا کفر و بت پرستی ہما وڑ کہ من پرمائی ہما وڑ بکنت۔ تو ہمیں معاشرہ توکا ای وڑی ظالمی حکومت کہ آئیا باقاعدہ پولیس و باقاعدہ وتی پورے یعنی طاقت و سسٹم لگائینتگ ات کہ کوئی بھی انسانی نظر ات جو حضرت عیسیٰ علیہ السلام را نبی منیت اور آئیے حکم و ہمائی شریعت مطابق زندگی گوازینیت، آرا جیل کنت، سزا بدیت۔ خطرناک خطرناکیں سزا مقرر اتنت۔ تو انچیں یعنی دور ات، تو وت اندازہ بجن کہ بادشاہ وقتی کہ یک حکمی بداں تو صاف ظاہر یا کجا حد تک بی۔ تو ای ظالمی دور توکا بھی چند نوجوان، چیزی نوجوان کہ آنی تعداد ہفت ات و ہشتمی آنی کچک ات۔ ایشاں ای بادشاہ چہ ہٹ کر، ایشاں وتی تپاک یک کت، حالانکہ کس دومی ءَ نزانگا انت۔ بس یکی شو درچکے چیرا نشت، دومی ءَ را ہمے خیال ات کہ چونیں ظلم و زوراکی مئے سرا، اے چونیں مطلب بت پرستی مئے سرا۔ آ پاد ات شت ہمودا، رندا پدا ہر یکے جست کو تو، ہر کس چہ دومی ءَ ترسگا کہ من نام بگیری باری منا مگرائی۔ رندا گپ پاد ات کہ من چہ بت پرستی ءَ بیزار اوں، درسنگو گڑا مئے یکیں مسئلہ انت۔ نوں پدا اے درو شتاں یک کوہے توکا، یک کہفے توکا، یک بلائیں غارے توکا۔ گوشتی بس ما ہمودا وتی زندگی ءَ گوازینیں۔ بس مئے توکا یکے روتیں ورگ کاری کیتیں، زندگی ءَ بس ہمدا کوہ ءِ توکا گوازینیں۔ اور ہمے پیما مطلب اشی کہ آنی ارادہ ات۔ لیکن وقتی کہ شتاں ہما کوہ ءِ توکا وپسگا، اللہ پاک ءَ اشانی سرا یک وابی، انچیں یک وابی مسلط کت کہ قرآن گوشی 309 سال تک اللہ پاک ءَ اشانا واپینت۔ اور آ بھی زندگ و سلامتی حالت ءَ، یعنی اے لیٹت و اے کپ و آ کپ ءَ اشان لیٹت بیت، یعنی زندگ اتاں۔ بر اے کپ ءَ کروٹ بدلت، بر آ کپ ءَ 309 سال، 309 سال ءَ چہ بعد نوں پدا اشانا پاد کت۔ نوں آ دور ءِ بادشاہ سکیں نیکینے ات، سکیں دیندارے ات، سکیں شریں بادشاہے ات۔ تو آئی ءِ دور ءِ توکا پدا ہمے گپ چلت کہ مردگ دوبارہ زندگ کنگ بنت، مردگ پدا دوبارہ پاد کایاں، انچیں ملحدی مردماں، انچیں مردماں شوشا چلائت۔ تو اے بادشاہ سک پریشان ات، یا اللہ، اے مسئلہ علمی دلیل و موجود ہے، لیکن اے مخلوقات باقاعدہ یعنی ثبوت لوٹنت۔ جیسے کہ حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، یا اللہ، منا پیش دار تو مردگاں چون زندگ کنے؟ اللہ پاک فرمائیں، زنا ترا یقین نہیں؟ گوشتی، منا یقین ہے، بلے من لوٹی منی دل مطمئن بی بی، چم وت بگندی۔ تو قرآن حضرت ابراہیم علیہ السلام واقعہ الگ بیان کتا کہ تو برو چار مرگ بیار، چارینا بکش، اشاں پر رون، اشاں پاٹو کاں، اشاں گوڑا گوڑا کاں، قیمہ قیمہ کاں۔ اشانا پدا توار کن، ہر یکے سرگا وتی کرا بدار، ہر کا کیت اور اشانی قیمہ بگر بدار، ای درو آئی ہر یک مرگی گوشت و چیزاں ما الگ کئیں، بانزل و پٹاں الگ کئیں، درساں فٹ کئیں۔ یک مرگی پٹ گوں دومی مرگا نہ روت۔ تو ای پیم اللہ وتی قدرت نشانی پیش داشت۔ تو ای بادشاہ دعا کو، یا اللہ، ای مسئلہ حل ببیت۔ اور چونائیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا وقتی کہ اتکگ اتاں ما وفد مشرکین مکہ شتاں، یہودی علمانی کرا کہ شما بیائے، یعنی انچیں سوال بکنت کہ واقعی اگر شما زانے کہ ای نبی تک پجار ببیت۔ تو آہاں سے مختلفیں سوال کتگا، تانی توکا یکی ہمیش ات کہ ما ترا عجیبیں سوالے کناں، اے اصحاب کہف قصہ بارہ مارا بگوش۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، باندا بیائے ما شمارا گوشیں، انشاءاللہ کنگا واجہ بیال۔ تو اللہ پاکا وحی بند کت۔ چیزی فطرت وحی بند بوت۔ اے مردم بار بار شت و اتکاں، اللہ رسول سک پریشان بوت۔ رندا پدا ایشی جواب بھی اتک اور ای بھی تنبیہ بوت کہ آئندہ کاری کنے بگو انشاءاللہ، بغیر انشاءاللہ مگوش کہ باندا بیائے۔ ہمیشہ انشاءاللہ بگوش، یک تنبیہ ات پوری امت واسطہ۔ ہاں، مسلمان اگر بیال بو، آ دگہ چیزی، لیکن بغیر بیالی ءَ اگر من تو بانداتی یا آئندہ مستقبل چیزی انشاءاللہ نہ کناں تو اے مئے بلائیں غلط۔ تو بہرحال قرآن ءَ واقعہ پمیشا بیان کتا تاکہ من تو بسدراں۔ اور یاد بدار، مرچی دور توکا اصحاب کہف جو غار انت، آ مسجد انت۔ اگر من تو لوٹاں کہ من تو ای ماحول ءَ چی جو من وتی علم ءِ توکا چونیں ماحولے ڈنا من تو گوازینگایاں، چے وڑیں ماحولے مئے گو شمے سرا اتکا کپتا، چونیں ڈنا معاشرے منی تئی سرا اتکا کہ گناہ گناہ سمجھگ نہ بیت۔ گناہ را مرچی زمانہ کس گناہی نہ سمجھی، چاہے کجام بھی گناہ بہ بیت۔ تو ای معاشرہ چی بچگ واسطہ منا و ترا مسجدہ چی سوا دگہ ہچ رخ نیست۔ مسجد تعلقہ چی سوا منا و ترا ہچ دگہ جاگہ نیست۔ اگر ای معاشرہ توکا، ای دور توکا بھی من تو مسجدہ چی کٹاں، گڑا یاد بدار کہ گڑا بزان کہ من تو وتی عاقبت تباہ کنگا ایں۔ یقین بسمجھ کہ اصحاب کہف جو غار انت، ای دورہ مسجد انت۔ مسجد گوما انچیں تعلقی بہ بیت کہ ورجل معلق قلبه بالمساجد، ہما مردم کہ دل گوں مسیتاں انت، اللہ پاک قیامت عرش ساہگ چیرا آرا جاگہ داں، آ روچا دگہ ساہگ نہ بیت۔ اگر من تو لوٹاں، اگر نہ مسجدا چی دور بیں، گڑا حالت برا انت۔ یکے گوں ما ہر اسپتال رہی، پر انت چہ مریضاں۔ ہر اسپتال ءَ برو رش مریض و آئی مردم انچی۔ چہ یک بیماری آئی دو سے مردم گو۔ اسپتال رش انت۔ اسپتال انت تو برو جاگانی پادیر کنگا۔ یک اسپتالی نہیں، اسپتالانی لین لگتگا۔ یکے لینا بر چچو اسپتال درو رش انت۔ گوشی زانے چیا؟ چیا کہ من کہ مسجدہ شو چارے، مسجدہ رش نی، مسجدہ مردم نہ ہونے کے برابر انت۔ اگر شمارا باور کان چی مسجدہ پجرا امام گو یک مقتدی اور انچی مسجدہ صرف امام انتظار کان کا وتی نماز کن تو روت۔ فجر نماز گپاں۔ انچی مسجداں دو سے انت۔ آخر ای درو کجا انت؟ درو وتی لوگان انت۔ دور نی انت، وتی لوگان انت۔ لیکن آرے غم جند نیست، آرے پریشانی جند نیست۔ موبائل گونی بلے الارم سرے نہ کنت کہ منی واب حراب بیت۔ وتی فکرا نہ کنت کہ منا ای مسجد آباد کنگی انت۔ یاد بدار، اگر تو مسجد آباد نہ کنے، اللہ ہم ترا ذلیل کنت۔ ای گپا نوٹ کن، چاہے ترا وش بی یا نہ بی۔ مرچی من تو مسجد آباد نہ کتگا، معاشرہ توکا منی تی حالا بچار۔ ٹکئی منا ترا ارید نہیں، ٹکئی۔ بالکل منی تی ارید شتا گار انت۔ پوری مسلمانانا ہچ ارید نیست، ہچ ویلیو نیست، مسلمانانا ہچ عزت نہیں، یقین بکن۔ چیا؟ مسجدانی گوما تعلقات کٹ، مسجداں چی دور، مسجداں چی کہ دور بے، گڑا پدا آئی انجام برا بیت۔ تو مروچی اے جو بیان خدا را، اگر من تو ای بیان چی بعد گوتی نماز گوما قریب بوتیں، گڑا ما کامیاب ہیں، اگر نہ، گڑا بزاں ناکامی انت۔ ناکامی کہ بی گڑا پر تباہی انت۔ مسجد مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، مسجد مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ مسجد مرچی گروگا انت۔ مسجد یعنی گروگا انت کہ نمازی کجا شتگ؟ کجا نمازی؟ یعنی من تو وت وتر بزاناں، من تو کہ نیاں کے کیتی؟ من تو ہر یکی بزاناں کہ بھائی من چچو مردم فجر نماز کایاں۔ وقتی کہ من تو بزاناں ما نیاں، گڑا بزاں کہ نیاں۔ حالانکہ صحابہ کرام انچیں نمازی بوتگاں کہ آہاں تلواراں چیا بھی نماز کتا۔ صلاۃ الخوف چیا نازل بوت؟ صلاۃ الخوف قرآن توکا نازل بوت، جو حکم اللہ رسول حدیث توکا طریقہ جو گوشت چیا؟ چیا کہ جنگانی توکا یک صفی نماز آئیں، اللہ رسول پشتا، دگہ یک صفی وتی جہاد آئیں، دشمن دیم آئیں، نماز کنگائیں، ای رو آ کایت، ای پدروں حفاظت تا، انچوش نماز کت۔ یعنی نماز ہما چیزیں کہ ترا حالت جنگ بھی معاف نہیں۔ آ گیا عین لڑائی میں اگر وقت نماز، آ گیا عین لڑائی میں اگر وقت نماز، قبلہ رو ہو کے زمین بوس ہوئی قوم حجاز۔ جنگ ٹیما نماز، جنگ ٹیما تک آن نماز یلہ ندات۔ تیرانی شک شکانی توار، مڑگیں جنگیں، پدا بھی نماز کنگائیں، صلاۃ الخوف وانگائیں۔ حتیٰ کہ حدیث توکا انت، بلکہ قرآن جندے وتی توکا انت۔ اگر شما یکدم انتہائی خوف توکا بیت، گڑا تنہا وتی نماز بکن، ہر یکی جدا جدا، ہرچ نیمگا دیم بی بی پرواہ نیست۔ سمجھتے نا؟ بلے تنہا وتی نمازا، یعنی حالت جنگا بھی بکن۔ تو اللہ پاکا نماز کوئی صورت معاف نہ کتا، ہچ صورت۔ سمجھتے نا؟ ہچ وڑا معاف نہ انت۔ تو من تو مرچی سہولتانی توکا، اے سیانی توکا، کولرانی توکا، بجلیانی توکا، نرم نرم بسترانی توکا، شریں وشیں لوگ و چتانی توکا نماز نہ کنگا۔ تو اے منی و تئی دینا چی دوری صاف صاف نشانی انت۔ خدا را دینا چی دور مبو کہ دین تئی طاقت ایں، دین تئی یعنی کہ مکمل سیفٹی ایں، دین تئی عزت ایں، تئی شان ایں، تئی وقار ایں۔ تو ہرچی بگو تئی دین تئی واسطہ ہما انت۔ مروچی غیرانی وجہ چی وتی دینا یلہ مدے۔ دینا مضبوط بدار کہ چہ تئی دیم گوں قبراں انت۔ روچ پہ روچ تو مرگا چی قریب بوانے، روچ پہ روچ تو وتی موتا چی قریب بوانے، گڑا پدا چون کنے؟ مرچی موقع انت، مرچی موقع انت، مرچی وتی قبر و آخرت تیاری بکا۔ اور اگر ما مسلمان وتی نماز چی دور ببیں، گڑا بزاں اے مئے قبر و آخرت تیاری نہیں۔ تو بہرحال اللہ پاک اے نوجوانانی قصہ بیان کریں۔ سمجھتے نا؟ بلائیں قصہ لمبا چوڑا انت، خدا کہ ٹیم پورا بہ بات، لیکن گپ پیش انت کہ ایشی سمجھگے من تو کوشش بکنیں۔ قرآن یک انچی اندازے قصہ را بیان کتا، یقین بکن کہ انسان اگر ای قصہ چہ عبرت مگی، گڑا بزاں ہچبر نگی۔ ہر انسان باید عبرت بی کہ نوجوان، اب دانا نوجوان پوری بادشاہ و آئیے حکم و چیزاں چہ ہٹ کر وتی دین حفاظت فکر آئی۔ بلائیں گپی، گونڈی گپی نہیں، سکیں بلائیں گپی۔ چہ گوں بادشاہ مڑے تو نہ کنا، طاقت نیست کہ آرا مطلب اشے کہ آئی تختہ پلٹائنا، تو وتی دین حفاظت و کنگی ہے۔ وتی دین بھی حفاظت نہ کن، گڑا چی فائدہ؟ سبحان اللہ، قرآن گوشگا انت، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اے مردمانی گمان چی انت؟ تو زانئے چی سمجھتا کہ کہف واقعہ یک بس عجیبیں واقعہ، ایشی چہ عجیب تریں واقعہ من اللہ کرا موجود انت۔ اے واقعہ آن گوشت تو یک عجیبیں واقعہ برے جواب بدے، چہ واقعہ را یعنی آخری حد تک عجیب قرار دا۔ اللہ گوشی چہ تو عجیب تریں واقعہ منی کرا است۔ چہ تو عجیب تریں چونیں چونیں واقعہ، پوری دنیا بچار تو اللہ قدرت پیش داشتگیں نظارہ انت۔ تو وڑ وڑیں واقعہ۔ تو اللہ پاک فرمانی، ایشرا یعنی تو صرف عجیب سمجھتا، عجیب واقعہ دگہ سک باز انت۔ بلے خیر آئی کہ ایشرا عجیب سمجھتا، نو اللہ پاک جواب دیگا انت، اذ اوی الفتیۃ الی الکہف، لہتیں نوجوان ات کوہ توکا، غارے توکا، ایشان دعا کو، فقالوا، دعاش کو، ربنا آتنا من لدنک رحمۃ وھیئ لنا من امرنا رشدا۔ او مئے ربا، مارا وتی نیمگا چی طاقت و رشد بدے، مارا وتی نیمگا چی، یعنی کہ مئے پوری مدد تا بکا، مارا قوت بدے، مارا طاقت بدے کہ ما وتی دینا سنبھالت کت بکناں، وتی رحمت مئے سرا بگوار اور مارا رشد بدے۔ تو معلوم بو کہ رشد و رحمت و ہدایت رو دین توکا انت۔ دین یعنی مئے مضبوط بی، مئے دینا پچ مگر، مارا دین نصیب بکن۔ پمیشا گوشن کہ اگر انسان ہر وڑا مشکلات توکا بی بی، ای آیت سک فائدہ مند دی۔ ایشی مردم، ایشی وظیفہ بوانیت، صد صد رندانا انتہائی فائدہ مند دی۔ ربنا آتنا من لدنک رحمۃ وھیئ لنا من امرنا رشدا۔ یقین کا ہر مصیبت دور کیت۔ تو اندازہ بجا، اے نوجوان آئی کہ دعا کو، اللہ 309 سال تک اشانا واپینت اور پدا اشانا زندگ کت، پدا ای پوری قوم واسطہ یک نشانی بنتا اور قیامت تک قرآن پدا بیان کو، چچکی بلائیں متاثریں واقعی۔ ای دعا اشان کت، اللہ کرا رحمت و رشد دعا کت۔ تو اللہ پاک فرمائنیت، فضربنا على آذانهم في الكهف سنين عددا۔ گڑا ما ایشانی گوشانا ٹپت کئیوں سال واسطہ۔ انچو کہ ننکا گوشی ٹپے، ننکا ٹپے، ٹپے واب کپی۔ تو ایشی گوشانا ٹپت، مطلب ایشی ایشانا واب کت۔ انسان وقتی کہ واب بی، گہرائیں واب، گڑا آ ہچ نہ اشکنت۔ آئی کرا گپ بجاں، ہبر بکاں، کول بلوچانی ڈوہلا بجاں، آ نزان چی۔ چہ گہرا جو واب، ہما یعنی کہ یکدم گہری، مطلب شی کہ نیند، آ جو گوشگ بی، آئی توکا انسان ہچ نہ اشکت۔ حالانکہ اللہ پاک انسان گوشان انچو بنائینتا کہ معمولی برمشی بی آ آگاہ بی، سہی بی، سرپد بی، لیکن وقتی کہ تو گہرائیں وابیا بہ بے، تو ہمی پیما اللہ پاک فرمانی، ما ایشانا یک گہرائیں وابی دا، بالکل جہلانکیں وابی، یکدم ہما یعنی کہ آخری حد جو واب بیت۔ تو ای وڑیں واب اللہ پاک فرمانی من دات۔ چی واسطہ؟ تاکہ ایشانی ہما دین بھی حفاظت بہ بیت، چیا کہ ایشانا اللہ پاک نوں دگہ عبادت نہ گرگا انت۔ ای وپتگ ہم بس۔ لیکن ایشاں چونکہ ہما وتی اللہ کرا دعا کو، اللہ مئے ایمان بچاریں، یا اللہ مئے اسلام بچاریں، مئے دین بچاریں، تو اللہ پاک ای پیما ایشانا بچاریں۔ اسلام حالتا وپتا، 309 سال بعد نوں وابا چہ پاد اتکا۔ ای پیم اللہ پاک ایشانی واسطہ کت۔ اور باقاعدہ ایشاں یعنی کہ گوشت، اللہ مئے دلا اسلام سرا مضبوط بکن۔ اور او ایشاں گوشت کہ او مئے ربا، ربنا رب السماوات والارض، لن ندعو من دونه الها، یا اللہ ما ترا چی سوا دگہ ہچ معبود نہ مناں۔ دگہ ہچ ما بت نہ مناں۔ ما کسی طاقت و زور سرا، یعنی کہ ما ہچبر، یعنی کہ ما یہ طاقت و زور زیر نہ باں، ما شکست خوردہ نہ باں، ما نہ مناں آنی خدا، ما نہ مناں۔ اگر ما بھی آنی وڑا مہ مناں، گڑا یہ بلاہیں ظلم بیت، گڑا بزاں ما ناجائزی کت۔ او مئے اللہ، مئے قوما بنائینتا دگہ معبودانا خدا۔ اے مئے قوم، هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة، اللہ ترا چی سوا ایشاں دگہ خدا بنائینتا، بت بنائینتگ انت، دگہ معبودان باطلہ بنائینتگ انت۔ لولا یأتون علیہم بسلطان بین، دلیل بھی ایشانی کرا نیست، ہچ وڑا ثبوت بھی نیست، بس ہما پت و پیرکی طریقہ۔ چیا چو کنے؟ گوشی مئے پت و پیرکاں کتا۔ ما پت و پیرکان ہمے وڑا دیستا۔ قرآن پر ایں، اللہ پاک فرمانی، اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون۔ تئی پت و پیرک رد کپتا، عقلی نہ بوتا، ہدایت سرا نہ بوتا، گڑا تو ہمائی راہ گرے۔ تئی پت و پیرکان یک یک رد داتا، تو ہما رد کپگا را قیامت تک برے گو۔ بس پت و پیرکے طریقے سرا چلگا را مخلوق کامیابی سمجھی۔ تو اللہ پاک فرمانی، ایشاں گوشت کہ ایشاں دگہ بت بنائینتا، ایشانی کرا دلیل بھی نیست۔ فمن اظلم ممن افترى علی اللہ کذبا، چرا مردماں چی ظالم کے بھی اللہ پشتا دروگ ببندی، اللہ پشتا دگہ معبود بنائیں۔ اللہ کجام ذات ہے؟ قل هو اللہ احد، اللہ یک انت، ہما یکیں ذات اللہ الصمد کہ بے نیاز انت۔ آ ذات کہ آ لائق کہ تو عبادت بکنے، تو نندے وتی دستے گوں بنائینتی بتانا و بنائیں و چم پونس پر کن، وت للک و دنتان پر کن، وت دستی پر کن، پادی پر کن، نو پدا ہمیشی دیما بجوک۔ یہ چی طریقے؟ یقین کن، نو یک روچی ویڈیو چلگا، انڈیا بلائیں جو بتاں، ڈاکٹر اتکا کہ بیمار، باقاعدہ چیک کنگا ہمشی بیمار، ایشانی مطلب اشی کہ ہما بلڈ پریشر و بارے چی چی درو چیک بوگا۔ یہ وڑے بیوقوفیں قومی۔ وتی بنائینتگیں بتانا وت گد و پچ کتا، پدا ڈاکٹر آورتگا بچارتی بارے۔ یعنی انسان ایک نا عقل جنگ بوت، گڑا ہمے پیم بی۔ عقل مردم جنگ بی بی، بس گڑا ہمے وڑے۔ آ خدا کہ آ ای پیم، چون آ تئی خدا انت؟ آ تئی واسطہ کجام زحمہ جنت؟ آ تئی واسطہ کجام شریعت؟ تو بہرحال یکیں خدا را گندے کسے نہ سمجھت، آ تباہ بیت۔ ظلم توکا مستریں ظلم شرک انت، جو اللہ ہچبر اشی معاف نہ کنت۔ گندے تو اللہ گما دگہ شریک داشت، اللہ کدی ترا معاف نہ کنت۔ ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ قانون انت۔ کہ یکیں اللہ ءِ بس عبادت کنگی ایں، اللہ ءِ سوا کسی ءَ تو اگر پجاری بوتے، بس ختم تباہ بے، تو برباد بے۔ تو اللہ ءِ کرا بس یکیں اللہ۔ سمجھتے نا؟ ہمائی قابل، ہما لائق ایں، ہما تئی معبود ایں، ہما تئی خالق ایں، مالک ایں۔ آئی حکمہ نزورے دگہ کئی حکمہ زورے؟ تو بہرحال اللہ پاک فرمائنیت، اے نوجوان اتکاں، یعنی کہ ہمیدا کوہ توکا یک جاگے استا پچیں شمے ہمیدا وپتاں۔ آنی خیال ہمیش اَ کہ ما نوں وپساں بیگا پاد کایاں، شپا ما رواں نانی مانی چاراں پدا کایاں، ہمیدا وتی زندگی بس گوازیناں۔ خفیہ طور پر یکے رو ورگ کاری، ہمیدا راشن ماشن لہتے روچے پدا رواں کایاں۔ آنی ذہنیت ہمیش اَ جو عام انسان ذہن بی۔ تو ایشاں وتی واسطہ زر بھی آورتگ ات گوں۔ سمجھتے نا کہ ما پدا رندا خفیہ کار ہم کناں، محنت کناں، مزدوری کناں، چیزی کناں، بہرحال وتی گزارہ کناں جب تک مئے بھی۔ بلے آنی وہم و گمان نیت کہ مئے گوما اے وڑ بیت۔ تو اللہ پاک وتی قدرت ہم پیش دارگا ایں، طاقت ہم پیش دارگا ایں کہ ما اے وڑ ہم کئیں۔ تو اللہ پاک فرمائنیت، وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا۔ اللہ فرمانی، روچ بھی ایشانی راست و چپا، وقتی کہ روچ درت راستی نیمگا، وقتی غروب بوت چپی نیمگا، ایشان من چہ روچے ڈائریکٹ تپشا چی بچارین، ڈائریکٹ روچے لگگا چی بچارین۔ بس صرف ہما یعنی سائگ ایشانا برسیت، ڈائریکٹ روچ دھوپ جو استیں، یعنی ایشی چہ اللہ پاک آنا بچاری۔ اللہ پاک فرمانی، من ای پیم انتظام کت، ای وپتگا تاں، حالانکہ ہمیں غارے ہمیں بچا بچ۔ تو اللہ فرمانی، کسیارا کہ ما ہدایت بدیں، گڑا ہما ہدایت سرا بی، کسیارا کہ نہ گمراہ کت، آ وتی واسطہ گڑا راہ نہ گندیت۔ کسیارا کہ نہ اللہ گمراہ بکن، آ ہچبر پہ وتا راہ نہ گندیت، ہچبر، ہچبر۔ آ گڑا گمراہ بی، گمراہ بوان بی، روچ بہ روچ گندہ تر بوان بیت۔ سمجھتے نا، انچیں انچیں چینل است تو پچ کن تو حیران بے۔ مطلب انچیں ہما چیز شتے مشرکانی گپ، بلائیں ریش و بلائیں پاگ۔ گوشی کہ حضرت علی، مطلب اشیں کہ توبہ نعوذ باللہ، مردم گپاں جت نہ کنی، انچو خدا چی بستر، غوث اعظم خدا چی بستر، انچیں انچیں گپ جنا شرکی تو حیران بے۔ تو حیران بے چون اے گپاں جت کت کنا، یقین بکا ما گپاں تو گوشداشت نہ کنی جننتش۔ تو انسان کدے گمراہ بوت۔ گڑا پدا ہرچی آئی دپا کہ و بنائینی و کجام گپا ببنائینی، مخلوق بگری، کجام گپاں ببنائینی، شتر میں ہمیں درگاہ بچلی، شتر ادا نظر و نیاز ببیت، شتر ادا رش بلگیت، چو مخلوق شتر بیت، وت ننداں کہانی جوڑینت۔ یک روچی تو اشانی زبانا توحید نہ اشکنے، یک روچی اللہ بڑائی نہ اشکنے۔ چیا؟ اگر تو توحید اللہ بڑائی کنے، گڑا پدا یہ جو مطلب اشی بکسانی توکا جو کروڑاں روپی مان بی کوئی آ چیزے۔ سمجھتے نا؟ چیا سیدھے توحید، سیدھے جو توحید ہیں، آئی چیزاں چی ترا دور داری۔ آ ترا مطلب اشیں کہ ایوڑے خرافات چی دور داری۔ تو لہذا خرافات بکنے بس۔ انچیں گپ بجنت کہ خرافات بہ بیت، اشی توکا مئے روزی، اشی توکا مئے لاپ، مئے نان، ہمیں پیم دنیا بلی برباد بی۔ سمجھتے نا، ما و ڈبتگوں تو بھی بڑب بو۔ انچو مخلوقانا تباہ کتا ایشاں۔ چہ گمراہ انت۔ تو توحید سرا ترا کدی بھی نیلی، او وش بھی نہیں کہ تو توحید گپا بجنے۔ یک رندی یک عالمی ہمیشانی کرا توحید گپ جا، دمانا اسپیکرش پھگے میکا دھکا دات و ڈنا برت۔ چیا؟ ای وڑا ای کاروبار ستیاناس۔ توحید گپ کہ بی بی آئی سجے ای جو بنائینتگیں چیزاں درو تباہ۔ لہذا ای وش بھی نہ بن کہ توحید بی بی، اللہ بڑائی بی بی، قطعاً وش نہ بن۔ تو بہرحال ای نوجوانان اللہ پاک فرمائنیت کہ ای ہمودا وپتگ اتاں۔ سمجھتے نا؟ وتحسبهم أيقاظا وهم رقود۔ اگر تو بدیستی نا، شما بدیستی نا، شما گوشتگ ات ای آگاں، حالانکہ واب اتنت۔ اللہ پاک انچیں ادائی گوں اشان واپینتگ ات، یعنی چم پچ اتاں انچیں وڑیا کہ اگر یکے بدیستی چی واگاں بس کمو لیٹتگ۔ کموکی وتی مطلب دمی بالا برگا انت، کموکی وتارا سستائینگا انت، کموکی بس یعنی تچک انت، انچو کہ عام مردم تچک بی، اگر یکے بیتکیں بچارتی، آئی نوشتگ اے واب انت۔ اللہ پاک فرمانی، آئی ہمیں سمجھتگ ات کہ آگاہ لیکن واب اتنت۔ انچیں اسٹائل اللہ پاک ایشانا واپینتگ ات۔ اے اسٹائل سمجھگ گران نہ انت، جیسے کہ من تو دم بر تچک باں، چم پچاں، اے کپا لیٹے آ کپا، بری پادا پادے سرا کنے، بری یک وڑے۔ تو ہمیں پیم یکیا بدیستی نا گوشتگ اے آگاہ انت، لیکن اللہ گوشی واب اتنت، اے واب اتنت۔ ونقلبهم ذات الیمین و ذات الشمال، راست و چپش کروٹ بدل کت، بری کپا لیٹت، بری آ کپا لیٹت، بری کپا لیٹت، وتارا سیدھا کو، بری وتارا کچیت۔ بری یک مطلب ترتیبی کہ تو بزانے کہ آگاہ انت، اگر تو بیائے بگندے، لیکن واب ات۔ اللہ پاک ایشان ہمیں اسٹائل واپینت۔ اور باقاعدہ اللہ پاک فرمائنیت، وکلبهم باسط ذراعیه بالوصید، ایشانی کچک ہمودا وتی دستانا چو شہارتگ ات اور انچو یعنی اسٹینڈ بائی ات، اسٹینڈ بائی ات، انچو تیار ات۔ تو شے زان ایشی کچک بس حملہ کنگا تیار ات۔ ہمیں وڑا ایشانی کچک بھی ایشانی وا گونگ گون۔ اور پورا یعنی کہ یک یعنی ہما چوکیداران حساب یا چو پورا تیار ات۔ آگاہ چم پچن تیار ات، بلے آ بھی واب ات، کچک بھی واب ات۔ سمجھتے نا؟ اللہ پاک فرمانی، لو اطلعت علیہم لولیت منہم فرارا ولملئت منہم رعبا۔ او منی نبی، اگر تو بھی بچارتی ٹیم بھائی کچکارا، تئی سرا بھی یک رعبی قائم بوتگ ات۔ تئی سرا بھی یک رعبی قائم بوتگ ات۔ اللہ وتی نبی ءَ را فرمائنگ ءَ، یعنی جو ضمیر نبی ءِ نیمگ ءَ، اگر تو بشتے بچارتی، تئی سرا بھی مطلب اشیں کہ یک خوفی اتکگ ات۔ انچیں اللہ پاک ءَ شرا چہ حفاظت ءِ واسطہ اللہ پاک انچیں حفاظت ءِ کنڈیشن بنائینتگ ات۔ اگر تو بشتیں کچکارا بدیستیں، تو بھی اودا چی در اتکگ ات۔ تئی سرا بھی رعب اتکگ ات۔ گڑا عام انسان چی انت؟ نبی کہ آئی سرا وحی کہ آئی توکا برداشت است، کنٹرول است، آ کہ ای وڑ گڑا عام مردم برو آو بالکل، بالکل کہ مطلب اشیں کہ ہمودا ہارٹ اٹیک بوتگ، عام مردمے گپا۔ بالکل آئرا دل دورہ گتگ، عام مردمے گپا۔ لیکن نبی بار اللہ پاک فرمانی، بس تئی سر رعب گڑا قائم بوتگ، تو اودا گڑا نہ جلتگ ات، تو واپس شتگ ات۔ تو اندازہ بجن ادا چی کہ کچک ءَ اشانا ساتھ دات۔ کچک کی دینی نیکی مردمانی گما گون اتاں۔ اللہ قرآن توکا بھی کچک ءِ تعریف کت۔ اور چیزی کتاباں توکا کچک قیامت ءَ جنت ءَ روت۔ یہ کچک قیامت ءَ جنت ءَ برگ بیت۔ پمیشا شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائیت، سمجھتے نا، ہمیں متعلق کہ بچار نوح علیہ السلام ءِ چک کہ بدینانی گوما نشت و پاد ات، پیغمبری چک یا برباد، یعنی ماحول چون اثر کت۔ لیکن اصحاب کہف ءِ کچک گوں نیکی مردمانی گوما نشت و پاد ات، او جنتی بنت۔ پسر نوح با بدان بنشست، خاندان نبوتش گم شد۔ سگ اصحاب کہف روزی چند، پہ نیکاں گرفت و مردم شد۔ نوح ءِ بچ بدی مردمانی ہمراہ، نبوت ءِ ہما تعلقات جی ختم بو، جہنمی بنت۔ اصحاب کہف ءِ کچک نیکی مردمانی ہمراہ مردمی بنت۔ قیامت ءَ انسان ءِ شکل ءَ جنت ءَ روت۔ تو نوں اندازہ بجن کہ ماحول چون اثر کنت۔ اے پسر ہوشیار باش از یار بد، یار بد بدتر بود از مار بد، مار بد تنہا ہمیں بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند۔ او چک، برائیں سوسائٹی چی بہ بچ، برائیں سوسائٹی ماحول چہ گرمار ءَ گنترے۔ گرمار ترا وتی جندا کشی، بلے بدیں سنگت ترا کشی بھی، ترا کافر بھی بنائی، تئی ایمان بھی ختم کن، ترا برباد بھی کن۔ یعنی ای پیم بدیں سنگت، یعنی کافر و مشرکیں سنگت، دینا چی دوری سنگت، ترا تباہ و برباد کن۔ بالکل ترا چہ کٹا چی بار۔ تو ای پیم یعنی کہ ماحول اثر کن۔ تو بہرحال اللہ پاک فرمانی، ایشاں ہمیدا واب اتنت، ای ہمیدا وپتگ اتنت، واب اتنت۔ تو ایشاں پدا وقتی کہ اللہ پاک پاد کتاں، یکی دومی را جست کنگا لگتاں۔ قال قائل منهم كم لبثتم، گوشوکاں چہ یکے ءَ گو، بارے مارا کدی ما واب، گڑیالے و زمانہ نیت۔ سمجھتے نا کہ ٹیم بچاراں، کدی بارے ما واب، ما و شری وابی جتا، ما چپ پرش پرشا، کدی نہ ما واب۔ قالوا لبثنا يوما أو بعض يوم۔ ایشاں گو یا کہ نیم بیلی یا پوریں بیلی، یا کہ یک روچ یا نیم روچ۔ چدو گیشتر پکا مارا نہیں۔ وت ما وت یعنی ہمی گپ آت کہ ما یک بیل یا نیم بیل برز دا واب نہیں۔ سمجھتے نا؟ ایشاں وت ما وت ہمی وڑ گو۔ نو گوشی، فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة۔ بزوری زرا چر شما یکی بروت شہرا۔ فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه۔ شریں حلالیں پاکیں ورگی بیار کہ ما شما ورگی ورن۔ بلے چونکا، وليتلطف ولا يشعرن بكم أحدا، اچو نرمی سرا، دھیان سرا، بچار و برو وتا نپس ساری نے، اچو پہ دھیان، پہ وڑ۔ نی نہیں کہ یکی صحیح بی بی۔ تو آرا ہوشیار کو کہ راہ وہاں اچو بکن کہ ترا یعنی پولیسی کسی مردمی مگندی مپس ساری نی۔ تو انچیں وڑیا یعنی برو ورگ بزور بیار، ایشاں زر دات و برو یعنی کہ برو ورگ بیار۔ تو ایشانی وہم و گمان بھی نہیں کہ 309 سال گوست۔ یہ یکیں روچ سمجھگا ہیں۔ تو بہرحال کہ ای چنانچہ مطلب اشیں کہ درت کو شتنت۔ تو ای مردمان کہ وقتی زرارا دیست، ای وقتی کہ ہوٹل والا زرارا دیست، ای وہ ہما زمانہ زر، ای وہ ہما انگریز زمانہ زر، ای وہ ہما ٹنگی پئیے ہما ٹیم زر، ای نونی دور جند پتہ نہیں، نو 5000 نوٹ درت کا۔ نو ای دور نہیں۔ ای وہ ہما زمانہ ای کوہنیں قصہ ای چون۔ ایشان شک و پکا ایشان خزانے ملتا۔ تو زن خزانے دیستا چین نا۔ تو گڑا چون ای کوہنیں زر ترا گوں؟ گوشی ای زر میں وتی زر انت۔ سمجھتے نا؟ نو اشرا گرنت، آ زمانہ نیکی مطلب اشی کہ بادشاہ بی اور زمانہ بادشاہ سکیں دینداری بی۔ نو روان، نو ای درو ملکا روان ہما غارے توکا ایشان گندنت۔ تو ای ہما 309 سال زمانہ گوستا، ای تاریخ ات، ای گپ ایر بوتا کہ لہتے نوجوان ملک یلہ داتا شتا، بلائیں بلائیں مردمانی چک اتاں، وزیر و ہما بلائیں، مطلب اشی کہ عہدہ دارانی، تو اشان پٹ و لوٹ باز کت، اشان نہ ملتاں۔ آخری اشان مطلب اشی کہ ملک توکا یک بلائیں تختی جتگ ات کہ ای مردم، بزاں انچو مردم چما گار بوت۔ چہ کہ انسان کہ گار بی اوپار نہ روت، زندگی مردمی کہ گار بوت، اوپار بہ نہ روت۔ تو اشانی پتانا اوپار نیت میں چک چون بوتاں، یہ کجا شتاں؟ اشانی ہچ حال نیست، اوستو نیست۔ تو یک مردمی اگر وفات کن، دل جم بی کہ ما قبر کو، کنڈ کو، بلے کہ مردمی گار بو، بیگواہ بو، یقین بکن، ای بلائیں زخمی۔ ای بلائیں ہما مردما جست کن کہ آئی سرا ای زخم گوستا۔ تو ای مردماں مطلب اشی پریشان اتاں کہ میں چک گار ات۔ نو پدا ما بادشاہ ای درو اتکاں ہمیدا، نو ایشانا دیست، نو ای بادشاہ ہما مطلب اشی مردمانا شانگو قیامت نی مرگا چی با زندگی نی شدا بچار۔ اللہ پاکا 309 سال تک ایشانا واپینت، پدا اشی زندہ کو۔ نو پدا ایشان وت مہ وتا مطلب اشی کہ ہما ٹیم با اختلاف کتگا چچک ات، تو اللہ پاک ای بھی گپ بیان کت۔ سيقولون ثلاثة رابعهم كلبهم، باز گوش کہ سے بوتگاں، چارمی ایشانی کچک۔ ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب، باز گو کہ پنچ اتاں، ششمی ایشانی کچک کا بس غیبا تیر چنڈگا، یعنی کورے لٹ۔ ہاں، چونی چوتی نیمگا ای گپا رشن جتگت۔ ويقولون سبعة وثامنهم كلبهم، باز گو ہفت اتاں، ہشتمی ایشانی کچک۔ قل ربي أعلم بعدتهم، بگو تی رب شتر زان ایشانی تعدادا، ما يعلمهم إلا قليل، نزان مگر کم مردم۔ حضرت ابن عباس فرمائے، من زانی، اللہ جو کشی نزان مگر کم مردم، من زانی۔ ہفت اتاں، ہشتمی ایشانی کچک ات۔ ہفت مردم اتاں، ہشتمی ایشانی کچک ات۔ تو بہرحال پدا اللہ پاک فرمائنت، ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله۔ دگہ پدا کدی بھی مگوش کہ باندا بیائے، مگر انشاءاللہ بکاں۔ بغیر انشاءاللہ کدی بھی مگو کہ باندا بیائے۔ اللہ پدا تنبیہ کت۔ نوں اللہ پاک پدا ایشانی بارہ وت فرمائنگا انت کہ اے چون سال ادا بوتن، چون سال وپتگ اتن۔ ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا۔ اے ہمدا اتاں، اے ہمے کہف توکا اتاں 300 سال، نوئی پر کن، یعنی 309۔ یعنی 309 اللہ پاک فرمانی۔ ولبثوا، اے نشتاں ہمدا، فی کہف، وتی کوہ توکا، ہمے غار توکا، 300 سنین، 300 سال، وازدادوا تسعا، اے نوئی پر کن۔ یعنی 309 سال تک اللہ پاک ایشان ہمدا واپینت۔ اللہ ایشان ہمدا، یعنی کہ ایشان آرام دات۔ تو نوں اندازہ بجاں، اے روچا کہ اے درو اتکا ایشانا دیستی، اللہ ہمے روچا ایشانا موت دات۔ ایشانی گد بھی ہما وڑ، ایشانی جسم بھی ہما وڑ، انچو سال بعدی کماش بھی ہما نوجوان ات، ہما وڑ وڑ، ہچ فرق نہ بوتگ ات۔ تو چے زان ہمیشی انو جان ششتا برابر، پمیشی شنگو ما یا تو نیم بیلی یک بیلی، ہما وڑا گد و پچانی حفاظت۔ 309 سال تک گژن و تن نہ بو، اللہ بلوٹی ہرچ وڑ ہما وڑ کنت۔ تو اے واقعہ توکا ہمے چیزیں کہ او نوجوان وتی دینا سنبھال، دنیا دنبا متچ، دنیا دنبا کپے، گڑا دنیا پہ ہچ کسا پادار نہ بیت، مردمان کہ راہ حقا گار نہ بیت۔ وتی یعنی انچیں زندگی بگوازیں۔ شاعر گوشی، ولدتک امک یا ابن آدم باکیا والناس حولک یضحکون سرورا، فاجہد لنفسک ان تکون اذا بکوا فی یوم موتک ضاحکا مسرورا۔ کہ تئی ماتا ترا کہ آ روچا پیدا کو، او آدمی بچ درو غلط آں۔ لیکن آ درو کندگا اتاں، تو گروگا اتے۔ آ روچا تئی ماتا ترا پیدا کو، تو گروگا اتے، تئی نزدیک درو غلط آں۔ ہر کا گلا ننکی بوتا، ننکی بوتا، مٹھائی اتکو، مبارکبادی بوت، ننکی بوتا، ننکی بوتا۔ درو غلط آں، بل تو گروگا اتے۔ نوں شاعر گوشی، کوشش کن، انچیں زندگی بگوازین، آ روچا تو مرے دنیا بلی گریت چہ مردمی مرتا۔ تو نی عزیز اقربا یا تو نی کس و عزیز تو مرتگے۔ دنیا بگریت بلے تو پہ کندان برو۔ انچیں زندگی بگوازین۔ نوں اے زندگی چون گوزیت؟ ہمے مسجد، اے اصحاب کہف غاری مسجد۔ اے اصحاب کہف ہما غار انت، اگہ من تو بزان، نزاناں و نزاناں۔ تو برحال اصحاب کہف غاری مسجد انت اے دور توکا۔ کسی بھی شے بسمجھی۔ تو شاعر گوشی وقت بھی اجازت نہ داں۔ یا تاریک وقت زادن تو، ہما خندان بدن تو گریان، آنچنان زی کہ وقت مردن تو، ہما گریان شوند و تو خندان، ہما یکیں گپ ایں۔ یاد بدار ہما ٹیم با کہ ترا پیدا کتی ماتا، درو کندگا تا تو گروگا تے، بلے مرگے ٹیم با درو بلی پر تو گروگا تو پہ کندان بو۔ اے کجام وقت بی کہ زندگی وتی بسمجھ، اللہ ترا بے مقصد پیدا نہ کتا، اے زندگی سمجھ کر بگوازی۔ اگر تو اے نکتہ سمجھت، تئی قبر آباد بی، نہ سمجھت، وانچو دنیا ہمیشی گپ چلے توکا، گڑا تو ہم یکی چانچی سمجھتے بیگ، سمجھتے نا؟ تو وتارا سنبھال اگر انسان واسطہ لازم ہے۔ برحال دعا کنیں، اللہ پاک منا و ترا مسجدانی محبت نصیب کا، بوشت آمین۔ اللہ پاک یہ جو اصحاب کہف جو غاری مسجد ای دورا، اسی کو تعلق نصیب بکن۔ یہ چون ایمانداری کہ فجر نماز منی تی ایمان منا ترا پاد نہ کن۔ تو ایمانداری نہیں، دراصل ہما گپ دنیا داری، یہ ہوسی، اے نفس پرستی، اے ہچ وڑا دینداری بوت نہ کن۔ خدا را ما شما درو کوشش بکننے۔ برحال دعا کن اللہ پاک مارا شمارا آباد بکن۔ میں مدارس نی واسطہ دعا کنے، اللہ پاک آباد کام بکن۔ عبداللطیف جان، عبدالجان، جہانزیب پنجگوری، ابو محمد علی صدیق خارانی، اللہ درست آباد کام بکنات۔ شیخ اسحاق، عطا شاد، حاجی آسمی، احمد ابو اسامہ، قدیر احمد، اللہ درست آباد کام فرمائنات۔ دعا کنے میں مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنات۔ کامیاب فرما، اللہ آنی جملہ مشکلات پریشانی دور فرمائنا۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا، آئی اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنا۔ و دعا کریں مئے ہرچی گوشداروکاں دن دگنی رات ترقی اللہ عطا فرمائنا۔ مئے ذگری برادری واسطہ خصوصی دعا کریں، اللہ شانا ہدایت نصیب فرمائنا۔ اور مئے حالات ہمے شمئے دیم آیاں، پوری حالات چے وڑاں، تفسیر ضرورت نہیں۔ دعا کن اللہ پاک مارا شمارا امن، چین، سلامتی، سکون، راحت نصیب فرمائنا۔ اور چمدا چی من وتی بیان اختتام کئیں۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.